الرحمن الرحیم۔ جی، اسی ہن شاردا تو چل پے ہاں جی کیل واسطے۔ انشاءاللہ کیل تک نا خوبصورت ولاگ تساں وچ، تساں نال رہنا، ویڈیو پوری ویکھنی تے نال ہی جیڑا چینل سبسکرائب کرنا۔ اس وقت نیلم تے بہت عروج ہے جی، سیاحت نا مرکز وادی نیلم۔ خوبصورت ویو جی شاردے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ طلعت اوئے۔ ہیں؟ خوبصورت شاردا جی، خوبصورت۔ کیا بات ہے۔ بوٹنگ نے بھی بہترین جگہ اور چھوٹا جا پوائنٹ تو خوبصورت پوائنٹ۔ خوبصورت مسجد جی۔ اسی بھی انشاءاللہ اتھے نماز پڑھساں، نماز ظہر۔ اس تو بعد اسی ہن شاردہ تو چلے ہاں، شاردہ تو تقریباً 20 کلومیٹر ہے کیل، لیکن رستے تے کوئی خاص ہوٹل شوٹل کوئی نہیں، ریسٹورنٹ کوئی نہیں۔ بس ایک ڈھابا نما ایک ملا، چلو تو روٹی بھی کھانا نال نماز پڑھ لاساں۔ کیل سیری تو اساں روٹی کھادی جی، تقریباً 9 کلومیٹر پہلے کیل تو، کیل سیکٹر تو 9 کلومیٹر پہلے۔ بڑے مزیدار کھانا کس کھوایا جی، دال ہے، اس کے بعد انڈے بنے ہوئے، بڑا مزہ آیا۔ کیڑی؟ کیڑی آنٹی؟ کیل تو تقریباً 3 کلومیٹر پہلے جی ایک انسانی شکل نا پہاڑ آلا، او تساں وکھانا۔ آ ویکھو جی، ویکھ لو جی، اکھ، نک تے ہونٹ، تھلو کھاڈی۔ کیا نام ہے؟ ہاں؟ کیا؟ ہاشم۔ او۔ یہ ہے جی کیل، کیل سیکٹر۔ واہ بھائی واہ۔ سامنے ہوٹل ہے۔ ہاں؟ بڑا بڑا بازار بن گیا۔ ڈویژن نہیں ہے، حالات اس تک ہیں۔ شہر آیا ہو اج؟ اگے کدی نہ آئے؟ تحصیل ہیڈ کوارٹر ہسپتال۔ واہ کیل واہ۔ اے تو کالا شالا کر گئے نا بھائی، جڑے آ کرنی نے۔ ہاں، اور خیر خیر، اللہ پاک خیر۔ پانی سویرے کرتا ہوں، اللہ خیر۔ اڑانگ کیل ہے، اڑانگ کیل۔ ٹھیک ہے۔ اتھے ڈولی سے بھی چڑھا کے بنائی سکتے ہیں، پیدل بھی بنا سکتے ہیں۔ پیدل۔ پربت ہوٹل اینڈ ریسٹورنٹ جی، نزد چشمہ چوک، مین بازار، کیل، آزاد کشمیر۔ اس ہوٹل تے اسی 2014 وچ آ کے رہے ہوں جی۔ اج وت دوبارہ اتفاق ہویا۔ اج اس وقت 14 نا کیل ویکھو نا جی، تے بالکل گنجان جا ایریا، تھوڑی جی آبادی، تھوڑا جا بازار۔ اور اج بازار ہی نہیں مکنا، اتنا لما بازار ہو چکا۔ اتنی آبادی ہو چکی، اتنا رش ہو چکا۔ اے ہے جی کیل سیکٹر۔ امید ہے تساں ویڈیو پسند آئی ہوسی اور تساں ویڈیو لائک کریسو۔ نال ہی تساں کو اجازت منگساں، انشاءاللہ اس تو بعد تساں اڑنگ کیل نی ویڈیو ویکھسو۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔ اڑنگ کیل۔